یوٹیوب فیملی، بس صلاح ساݙی تھی ڳئی، اساں کڈھویندا کیندے واسطے پئے بکا، اپݨے واسطے نا۔ ہاں بھی ہݨ۔ یوٹیوب فیملی، اپݨے واسطے تاں فوٹو کڈھوے، سیاݨے بݨے کرو، تیرے سیاݨے لوک ݙیہدے پئے۔ السلام علیکم، تساں ݙیہدے قسمت سرائیکی ولاگ۔ ساݙی ریکویسٹ ہے، ساݙے چینل کوں جلدی جلدی سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں پیارا جیہاں خوبصورت جیہاں کمنٹ کر کے۔ اڄ کرنا مزیدار ویڈیو شروع۔ سٹارٹ تھی ڳئے، ڄلدے تے بنیاناں ونیاناں دا پچھدے تے گرمیاں دے قہر آ چکے ہن، جوڑے نال تھیندی گرمی۔ اس واسطے۔ ہیں؟ اے ݙٹھے نے یوٹیوب فیملی بنیاناں ونیاناں گھنے، 20 دفعہ جو پھر ڳئے، ہݨ تاں بنیاناں گھنݨ آئے کھڑے تھے نا اصل ڳالھ۔ مہربانی ملدی ہے یوٹیوب فیملی، اڄ تاں مہانگی تھئی کھڑی، 150 داݨا۔ ݙیکھو تسی حالات چیک کرو، مہنگائی دے حالات اتوں تے ڳئے۔ میں پتہ کیتی ونڄاں، ولا مطلب گھن ویساں نا اصل ڳالھ۔ اے ݙٹھے نے یوٹیوب فیملی، پیارے پیارے تے خوبصورت بنیاناں تے ہن مہانگیاں۔ دوست کوں آ ڳئی تھامل والی فوٹو پیاری لڳ ڳئی ہے۔ ایندے پیسے فوٹو ایندی کڈھویندے سے ساݙے دوست دی۔ تے تہاکوں نال نال ولاگ نال اپڈیٹ ہے انہاں دے۔ انشاءاللہ اڄ دا ولاگ بالکل بور نہیں تھیوݨا۔ ساݙی کوشش ایہا ہوندی ہے اساں مصروفیات اپݨی مطلب ڳالھ ہے، اپݨے جیویں ٹرݨ پھرݨ ہوندے، جیویں نال نال بڑھدی رہندی ہے۔ انشاءاللہ ولاگ اڄ دا بور نہیں تھیوݨا، ساݙی کوشش ایہا ہوندی ہے۔ ݙیہدے تے فوٹو ایندی کیویں نکلدی ہے، خوبصورت فوٹو ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اڄ دا ولاگ ہی ݙٹھا ہوسی، اڄ دے ولاگ وچ تھامل لڳی کھڑی ہے، اوہ فوٹو ایندی کڈھاوݨ ویندے پئے تے ولا ملدے تے انشاءاللہ۔ یوٹیوب فیملی آ چکے تے ݙٹھے نے فوٹو والی دکان تے فوٹو کڈھویندے تے تہاکوں نال اپڈیٹ ہے انشاءاللہ۔ اوکے۔ یوٹیوب فیملی بس ٻئی دکان تے ویندے پئے تے اے مطلب ڳالھ دکاندار بڑا مصروف ٻیٹھا تے اساں ٻئی دکان خالی کھڑی تے اتھاں رش کائنی اتنا، ویندے ٻئی دکان تے اپڈیٹ نال انشاءاللہ۔ یوٹیوب فیملی بس ٻئی دکان تے پہنچ چکے تے صلاح ساݙی تھیندی کھڑی، ہݨ پتہ نہیں 150 دی فوٹو ہے، ساݙی صلاح آپس وچ دوستاں دی تھیندی کھڑی، ہݨ کڈھواؤں یا نہ کڈھواؤں، تساں اپݨی رائے اپݨے کمنٹ ݙیوݨے، صلاح تھیندی کھڑی ہے، صلاح کر کے نوں ولا اپڈیٹ ݙیندے انشاءاللہ۔ یوٹیوب فیملی بس صلاح ساݙی تھی ڳئی، اساں فوٹو مطلب کڈھویندے پئے تے ولا جیڑھا کڈھویجے دی فوٹو تے وقار خان دی کڈھویندا کیندے واسطے پئے وقار، اپݨے واسطے نا۔ ہاں بھی ہݨ۔ یوٹیوب فیملی اپݨے واسطے تاں فوٹو کڈھوے، سیاݨے بݨے کرو، تیرے سیاݨے لوک ݙیہدے پئے تے سمجھ ساری آوے دی۔ تے ݙیکھو ماشاءاللہ، ماشاءاللہ گھݨیاں مݨیاں ہے۔ تے نویں دکان تے آ پہنچے تے اساں آکھے اوں دکان تے یوٹیوب فیملی بڑا رش ہے۔ تے اس واسطے اساں آکھے ایں دکان تے اتنا رش کائنی، یوٹیوب فیملی کوں نال نال اپڈیٹ ݙیوݨی پوندی ہے انشاءاللہ۔ تساں جیویں محبتاں ݙتی پئے، جیویں چاہ ݙتی پئے، محبتاں ݙتی پئے رہو تاں اساں ایویں پیارے پیارے تے خوبصورت جیہاں تہاݙے نال شاؤٹ آؤٹ شیئر کرے ݙیندے۔ ولا ابو دا موبائل خراب تھیا پئے، بڑدا پئے، او ہی ونڄ کے چیندے، تہاکوں اتھاں ہی اپڈیٹ ݙیندے۔ انشاءاللہ 6-7 منٹاں دا ولاگ ہوندے، اساں 10 منٹاں دا ولاگ بݨا سڳدے قسمت والا، ایں نہ ہو۔ تہاکوں انٹرٹین کر سڳدے، تہاکوں ہر چیز ݙکھا سڳدے، مطلب ڳالھ ہے تساں بور تھی ویندے اس واسطے۔ 6-7 منٹاں دا ولاگ بݨا، تساں آپ پورے تھی ویندے تے اساں جو پورے تھی ویندے۔ جیڑھے ویلے فوٹو وقار خان دی بݨ ویندی ہے، بعد وچ تہاکوں ݙکھیندے۔ اساں کریندے پئے انتظار۔ جیویں کوئی انتظار نہیں کریندا کوئی۔ یوٹیوب فیملی، ساݙے اݙے دی رونق چیک کرو، ماشاءاللہ، ماشاءاللہ، ٻہوں سوہݨی تے پیاری رونق ہے۔ میں آکھیا اساں فوٹو دی انتظار ہی کھڑے تے میں آکھیا یوٹیوب فیملی کوں اپݨے اݙے دی اپڈیٹ ݙے گھناں جو ساݙے اݙے دی کیویں رونق ہے۔ انشاءاللہ فوٹو بݨدی ہے، ولا تہاکوں اپڈیٹ نال نال ݙیندے تے ساݙی کوشش ایہا ہوسی۔ اے ݙیکھو دکان۔ یوٹیوب فیملی اپڈیٹ تہاکوں ݙیوں چا تے بس فوٹو نہیں نکلدی، سروس دا مسئلہ ہے۔ ویندے اڳوں جنوں کڈھواؤں ہے۔ ہݨ سروس نہ ہوسی اڄ۔ سروس اڳوں ہوسی، اڳوں مطلب اڳلی دکان تے ڄلدے۔ آ جلوں، اوکاں ڄلدے تے اوکاں نصیب نصیب دی ڳالھ، ولا پراݨی دکان تے ولے ویندے تے ݙیکھ سہی۔ ایندے نصیب دی میں تاں پیسے کان ہن ساݙے۔ ساݙے ہن ڈالر بڑے لمبے ہن نا، ڈالراں دی تعداد اس واسطے۔ وقاص خان چلا موٹر سائیکل، ڄلدے تے اڳلی دکان تے پتہ کریندے تے یوٹیوب فیملی کوں نال نال اپڈیٹ۔ اڄ فوٹو کئی حال دے وچ کڈھاݨی فوٹو اڄ دی دیوار دی، اڄ ڈیلی دی دیوار دی فوٹو بڑی پیاری لڳی نا، سامݨے سارے دوست۔ اتنے ݙینہہ ولاگ بݨاوݨ بڑا اوکھا کم ہے، تہاکوں نال نال اپڈیٹ ݙے تے موبائل نہیں پڑھیا تے فوٹو ہی نہیں نکلی، ݙوہیں بیڈ نیوز ہے۔ اڄ ولاگ میکوں لڳدا پیا انٹرٹین والا ولاگ تھیوݨ والا ہے، تہاکوں نکڑی نکڑی پیاری پیاری تے خوبصورت جئی اپڈیٹ اپݨی زندگی دی ݙتی وی۔ امید کرنا اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی، اچھا لڳے جاں سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں پیارا جیہاں خوبصورت جیہاں کمنٹ کرݨے، کمنٹ لازمی ݙسݨے اڄ دا ولاگ کیویں لڳا۔ ولاگ لڳا نہ وی لڳا، اللہ حافظ۔